ہک تاں بندہ سدھیاں کریندا ہے تے یاری ویندی۔ یاری سدھیاں کرو، سݨاؤ۔ سدھیاں کریندی ہے نا بندہ ول جیڑھا نا، او یاری خراب تھیندی ہے۔ جی۔ عرض ہے کہ میرے خیال ہے تاں آپ باشعور ہے، سمجھدار ہے۔ جی ہاں، جی ہاں۔ جسلے بندہ جیڑھے علاقے رہندا ہووے نا، اگر اتھاں ہووے زیرو، اور اس توں بعد تھوڑا جیہا اللہ پاک ہیرو بݨ ونڄے۔ ہیرو تاں چلو میری اتنی اوقات نہیں۔ ہیرو ہی ہوئے سارے واسطے۔ تھوڑا جیہا جیڑھا نا، او زیرو توں اتے لڳا ونڄے، جی، تاں اندازہ کرو سب توں زیادہ تکلیف کیں کوں ہوندی ہے ول۔ ایویں ڳالھ ہے۔ سمجھدار ہی ہے میرے خیال۔ سمجھدار ہے۔ اشارہ کافی، ہݨ میں کہیں کوں اکھواؤ نا۔ گیلی بدل۔ شہزاد بھائی، ہک تاں میں ڳالھ کرݨی ہے، میں بھلی کھڑے۔ جیڑھے تہاݙے خلاف میں کوں نا، میں ڳیا نا، اگر یار ٹرینڈ چلا پیا، ویلے منڈے کول ڳئے، ویلے منڈے دے خلاف ویڈیو بݨا۔ میں آکھیا یار میں اڄ خلاف بݨاواں، کل کول میں ونڄݨا ہے۔ ٹرینڈ کوں پرے بالا، جیڑھے آندے رہن، انہاں ختم نہیں تھی ڳئے۔ شہزاد بھائی، جتنے تہاݙے خلاف ہن، قسم ختم نہیں تھی ڳئے۔ سو آپ کئی وار غور کریسو۔ عرض ہے، علی۔ اے صرف اے انگلی لاوݨ والے بندے ہوندے۔ انگلی لاوݨ والے بندے ہوندے۔ میں ایں چیز کوں، میں ایں چیز کوں۔ جی، جی۔ شہزاد بھائی دے خلاف ویڈیو پاتے نا، ٹرینڈنگ وچ چلسن یار، اڄ کل ٹرینڈ چلا ودے ویلے منڈے دے۔ میں آکھیا یار میں شہزاد بھائی کول ولا نہیں ونڄݨا۔ میں اڄ تے خلاف بݨا گھنساں یار، میری جان ہے شہزاد بھائی، قسم میں اونویں آہدا کھڑا اوریجنل دل توں، کیونکہ اڄ تے میں ویلے منڈے دے خلاف ویڈیو فیک بݨا گھنساں تے ولا شہزاد بھائی کول کہ میں کیڑھے منہ نال ویساں۔ بس اے پتہ کیا، اے چیز سوچیندا ہے او بندہ جیڑھا خاندانی ہوندا ہے۔ جی، جی۔ خاندانی بندے آوے، تساں اے ڳالھ سوچی۔ جی، قسم میں اڄ تے اے بھائی ساݙے کول زندہ مثال کھڑے۔ جی، جی، میں ڳالھ۔ میں اے جھوٹ نہیں مریندا پیا، اے بھائی نا، ہݨ میری ڳالھ تے برا ہی جی، جی، جی۔ میں تے ایہو کریندا پیا۔ جی، جی۔ میں ہک مثال ݙیندا پیا تیری، ٹھیک ہے؟ تے اے بندہ نا ہݨ تاں ساݙی یاری ہے۔ جی، جی، ہݨ یاری ہے۔ اے بندہ نا میرے خلاف ویڈیو بݨیندا ہے نا۔ جی، اے بݨیندا ہے۔ خود ݙسا۔ بالکل، بالکل۔ میں بݨائی اے ویڈیو، میرے کوں اتھوں ہک بندے آکھیا، ہک آکھیا بھئی نا توں ویڈیو بݨا خلاف، توں وائرل تھی ویسیں، توں فلاں تھی ویسیں۔ او گھر ٻیٹھے فلاں، ایویں مطلب ہک اغوا جی۔ یار، او چند، شہزاد بھائی ویوز آ ویندن، چند ویوز آ۔ انہاں میرے کوں صرف کیا آکھیا، انہاں آکھیا تیکوں ویوز ملسن، فلاں تھیسی۔ میں ہک ویڈیو بݨا ݙتی۔ جی۔ میرے خلاف نہ سوچ نہ سمجھے، خلاف ویڈیو بݨا ݙتی۔ حالانکہ اینجھی ڳالھ کوئی نہیں، ایں کیا ویڈیو بݨائی ہے کہ شہزاد گھر ٻیٹھا تھیا، ملدا نہیں، ملݨ دے پیسے منگے نے میرے کولوں، حالانکہ اینجھی کوئی ڳالھ ہئی؟ نہ، بالکل کوئی نہیں ہے۔ کوئی ڳالھ نہیں۔ صرف انہیں کیوں بݨائے؟ کہ وائرل تھیوݨ کیتے۔ میں ویور تہانوں ہک ٻئی ڳالھ، شہزاد بھائی نال پرسنل ملاقات کیتی کرو، اوندے جیڑھے ݙوجھے ہن، کہیں نال ملاقات نہیں، میں شہزاد بھائی نال پرسنل ملاقات کریندا۔ شہزاد بھائی نال ملو، بات تو پتہ۔ لوگ ملدے نے سب توں پہلے ونڄ کے لوگاں کوں۔ جی، جی۔ میرے متعلق مختلف ڳالھیں کرن۔ جنہاں ملݨا ہے میرے کوں ڈائریکٹ آؤ۔ ڈائریکٹ ملو۔ میرے ڈیرے تے تہاݙے کول کوئی پیسے منگے؟ جی، جی، ملݨ دے، تہاݙے کول ویڈیو دے کوئی پیسے منگے؟ بات شہزاد بھائی نال گلہ۔ تساں پچھدے ہو لوگاں دے کولوں یا باہر دے میرے کسے علاقے والے کول، ظاہری ڳالھ انہاں کوں اساں عمیر بھائی نال ساݙا رابطہ ہے، محبتاں ݙتیاں۔ اللہ حافظ۔ اچھا عمیر بھائی، ساݙا سفر کافی سارا ہے۔ شہزاد بھائی، اچھا سارے۔